پہاڑ دے نیڑے تیڑے ٹپدے ودن، شاید پرے ہن۔ اگر جے تساں طائف آؤ، اینجھا موسم تساں نہ ݙیکھو، ول ایویں چا سمجھو طائف دا ٹور ہے جیڑھا او مزیدار نہیں رہندا، مزہ۔ السلام علیکم، رفیق بلوچ ولا ہک دفعہ حاضر ہے تہاݙی خدمت دے وچ۔ اڄ ہی وے فجر کوں، بلکہ اڄ ایہو سمجھو تھی ڳئی ہے فجر، حالی اینجھے ٹائم تھیندا پئے رات دا 12 وڄ کے 19 منٹ، یعنی کہ صرف 19 ݙسیندا پئے، 0.19 گھڑی دے اتے۔ 0.20، یعنی کہ تقریباً رات دے 12 وڄ کے 20 منٹ تھیندے پئن۔ اڄ ایویں چا سمجھو اڄ حج ہے انشاءاللہ۔ تے اے حج والے ݙینہوار میں نکھتا مکے دے وچوں، اڄ میں آیا کھڑا طائف، کیونکہ میݙا جیڑھا جیندے نال میں کم کریندا پیاں، ایں فیملی دے طائف دے زیادہ ٹور ہوندے نے، ہمیشہ پہلے ہی میں تہاکوں اپݨے ویڈیوز دے وچ ݙسیندا رہ ڳیا میں۔ تے اچھا، ہݨ اہم جیڑھی ڳالھ ہے تہاکوں میں او ݙسیندا پیاں۔ میں جیڑھے لے اتھاں پڄاں، اتھوں کنے میکوں آکھیے سی کپڑے اپݨے چا، سوٹ ہک ݙو، تے طائف ڄلݨے، تقریباً ہفتہ کھن میں اتھیں طائف رہساں، توں وی میݙے کٹھے رہسیں۔ چلو میں آکھیا ٹھیک ہے، میں ڄلدا پیا رہساں۔ تے میں آکھیا اتھاں شاید ایندے کولوں نظام ہوسی رہائش وغیرہ ہر چیز دا، لیکن جیڑھے ویلے میں اتھاں آیا تے میکوں آکھیے سی ہݨ توں اپݨا رہائش آپ ڳول۔ اچھا، میں آکھیا میݙا رہائش ہے، میݙے بھرا بلکہ رہندا پیا میݙا، ذرا ہک پرے ہن تقریباً اتھوں کنے۔ اے ہݨ میں جے ٹائم کھڑا طائف الحادہ دے وچ، الحادہ کنے او سیل صغیر ہن، تقریباً ہے 30 توں 35 کلومیٹر تھی ویسی ہک طرفہ، ہا، 30، 35 کلومیٹر پرے ہن۔ میں کہ اتھاں ہے رہائش، میں اتھاں وینداں۔ آکھسی نہ، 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 اتھاں نہ ونڄ، اتھاں پٹرول زیادہ لڳسی، میں اتنا پٹرول نہیں بھر سڳدی۔ میݙے کنے کوئی پیسہ ہے جو توں اتنا سفر مریسیں، پٹرول خرچ کریسیں؟ پچھے میں کہ میں کتھاں ونڄاں؟ آکھسی ݙیکھ تھئیں کوئی اپݨا ڄما ݙیکھ، کوئی اپݨا صدیق ݙیکھ، یعنی اپݨا کوئی واقف رشتہ دار ݙیکھ۔ میں کیویں ݙیکھاں اتھاں اپݨا واقف رشتہ دار؟ اساں کوئی اتھاں رشتہ داریاں بݨاوݨ آئے ودے ہیں کیا؟ اے لوکیں دی اپݨی ذہن ہے۔ ہݨ میکوں اے رات گاݙی اچ ایویں گزارݨے، فجر کوں ݙینہہ گاݙی اچ گزارݨے، پتہ نہیں کے تک رہسی اتھیں، جے تک رہسی او تک ہی گاݙی دے وچ میکوں ٹائم گزارݨے۔ سو اے ٻاہر the views وے۔ کجھ لوک ودن تھئے، انجوائے کریندے ہوئے، وطنی ہن، انہاں دا اپݨا ملک ہے، بے شک گھر سرو سمن نہ، روڈیں تے سمن، انہاں دی مرضی، مگر ساکوں اتھاں چلݨا پوسی ہک ترتیب دے نال، ہک نظام دے نال۔ ایویں اساں سرو سیدھے مار کے ٹر نہیں سے سڳدے، چل نہیں سے سڳدے۔ سو اے تہاݙے سامݨے تھیندا پئے رات دے 12 وڄ کے 20، 22 منٹ۔ تے اے کیا تھیسی ساݙے نال، انشاءاللہ اے پوری ویڈیو دا حصہ ہے، تساں نال رہے تے ݙیہدے۔ رات تاں گزر ڳئی ہے خیر نال، ہݨ تھیا پیا ݙینہہ۔ اساں رات اتھائیں گاݙی اچ گزاری، ݙینہہ دا ہک دوست ساݙا رہندا پیا اتھائیں۔ اساں اوکوں آکھیا یار، ݙینہہ دا اساں تیݙے کولوں ذرا ٹائم گزریندے، ایں جوان دا اتھاں چوکیداری ذمہ ہوندے، اتھاں ہوندے نے بندریاں دی جو بھولݨیاں۔ پہاڑ دے اندے نہیں، لیکن ہولے ہولے اندے پئے ہوسن، تاں ݙسدے پئے ہوسن۔ جوان کوں چھتے کیتے پئے نہیں ہے۔ جوان دا کم ہے، جوان سپیشل چائنا دے وچوں گلولی منگوائے انہاں دے کیتے۔ اتھاں جوان کوں کیتے پئے ذلیل و خوار۔ ایندا کم ہے اس طرح دے وچ راکھی کرݨ دا، کیونکہ اے پئے اندن، اے مچا ݙیندن تباہی۔ جوان دا آکھݨ اے ہے کہ اتھاں بچیندے کشے نہیں، جیڑھی کشے ہے اندروں ترڑیندے، کھندے، تباہ کریندے۔ لڳی ویندے، ݙسدے پن تہاکوں پہاڑ تے چڑھیے ویندن جوان اتے۔ اگر جے تساں طائف آؤ، اینجھا موسم تساں نہ ݙیکھو، ول ایویں چا سمجھو طائف دا ٹور ہے جیڑھا او مزیدار نہیں رہندا، مزہ نہیں آندا۔ ݙیکھو۔ اچھا، اتھاں اے جیڑھا جوان رہندا پئے، اتھاں رہائش بݨائی پئی، اینکوں بندر بڑے اوکھے کیتی پئن اتھاں۔ اے شودا سارا ݙینہہ ہر میں ݙٹھے 5 منٹ دے بعد اٹھدے، ٻاہروں چکر لیندے، اتھاں پھردے ݙیہدے کہ او نہ ہووے پئے ونڄن۔ ولا بڑے نقصانی ہن، نقصان ٻہوں وݙے وݙے کریندن۔ جیڑھی چیز ہتھیں آ ونڄے ترڑیندے اچھلیندے۔ اندروں چھوٹے چھوٹے پھل ٻوٹیاں رادے پئن نا، ایں دے وچ، ولے دے کوٹھی دے وچ۔ دیوار تے چڑھدا، انہاں کوں ترڑیندا، انہاں دے اتے جیڑھے پھل لڳے پئن، انہاں کوں ترڑیندا تے اچھلیندا۔ ایں خاطر او شودا ہر 5 منٹ دے بعد ٻاہروں چکر لیندے۔ میں آپ وی ݙٹھے، لیکن جوان دا ٻانہا تھیواں، جوان گلولی منگوائے چائنا دے وچوں سپیشل علی ایکسپریس تے۔ میں اے ݙٹھے اگر او پہاڑ دے اتے چوٹی تے جو ٻیٹھی ہووے نا بندر، اتھاؤ کنوں جو جوان مریندے گلولی او تک ویندا ہے۔ آواز اوکوں ضرور ملدے، پچھے ہݨ او خوف زدہ ہئی، بندر ٻہوں تھئے پئے۔ ایں خاطر ایں شودے دا کجھ نہ کجھ جان چھٹا پئے ہݨ۔ سو ہݨ تاں بارش ہے، ویسے کائے نہیں، لکے پئے کتھائیں پتھریں شتھریں دے ہیٹھ بندر وغیرہ، مگر ہے نہیں تاں ٻہوں بے حساب۔ موسم اے تساں ݙیہدے پیو طائف دا خوبصورت۔ اڄ حج ہے، فجر کوں عید ہے۔ عید تے اتھاں موسم انجوائے کرݨ دے ݙا دا ہے زبردست۔ ملسوں ٻئی ویڈیو وچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔